به دەستپێکی هەر پاییزکێدا چێروک جارێک دێن لە باژارێ عەفرینێ دەست پێ دەکێ. چێروکێ مە لەسەر دارێ زەیتونێ دەست پێ دەکێ و bi dilûpan ji zeyta zeytûnê bi dawî dibe. Li vê derê darê zeytûnê ne tenê darek bû, lê weke şahîdek bû li ser jiyana xelkê, li ser kêfa wan, li ser qehrê wan û li ser ratibînê wan. Dema ku payîz li Efrînê dest pê dikir, gundên Efrînê gî berî rû derkevê ji xewra dibûn û çûl û erdê di Efrînê tije malbat dibûn ê ku derketin heta zeytûnê xwe dewşînin. Riyed ê ku diçîn mekbezo tije terektûr û erebone dibîn, heta ku çwalê zeytûna bibin mekbezo. Bihna zeyta zeytûna anû li her derê belav dibû. Bi vê awayî bajarê Efrînê dest bi mûsimekî nû dikir, xelkê wê salekê bi temamî li bendê wê bûn. Lê piştî ev bihnê ê ku em giş nas dikin, çîrokek dirêj heye, ji retbînê, ji xibretê û ji kar. Çawa xelkê Efrînê zeytînê xwe da asrandin, çawa mekbezê kevir ê kevin li Efrînê dişuxilîn û çawa bajarê Efrînê ji mekbezê kevir hat mekbezê ecer. ê ku zeyta zeytûnê di demekî gelekî kin de derdixîne. Di vê xelekê de em ê vegerin mekbezê kevin, em ê vegerin li cem dengê kevir wextê digerî û em ê vegerin li cem bîranîna mûsimê zeytûna ê ku ji bîra her kesekî Efrînî nare. Nîvanê me ya îro kesek Efrînî ye jiyanê xwe di nav zeytûna de derbas kir û di rûjê me ya îro de zeytûna difrûşe. Pirêz Reşîd Elo dema te baş be. Destpêkê dikaribe ji me re çikê ser bîranînê xwe di mûsimê zeytûnê de deyinke. Bîranînê te ê yekê di mûsimê zeytûnê de çi bê? Yani mûsimê zeytûna te got mûsimê zeytûna herkes pê bi giştî Efrîn geştek bi mûsimê zeytûna kêfxweş dibî. Yani her kesekî wek dibe ji salê heya salê li bendê wê mûsimê zeytûna bî. Ê tabii bêtir jî keç û xort yani. Ji ber ku mûsim bê ji bo ku dezgirtî bibin, ji bo daweta xwe çê bikin. Mûsim e yani benda mûsimê bî. Na di vê esrê nam tê de na mekbezên hedîs hene. Gî elektron bes hema wî demê ku ez behs dikim mesela yê tê bîran min yani ez 6-7 salî bîm tiştin hene tê balê min. Wî çaxî dema mûsima zeytûna dibî bi kera, bi qatira çuwal ew dikirin bar dikirin ji nav zeytûna carna hinek dihêştin nav zeytûna dihêştin rûyê din dibirin. Lano ji ber ku em bên yani îyayî kerî xwe tune bî ker ji cîrana ew dikire yani. Ji cîrana wekî dibe dixwast yani yardımı dixwastin. Erê wekî yani muwasalat tune bîn yani em bên wekî nokan bên pîkav direktor tiştî wana yani bi gundekî tev de belkî direktor jî tune bîn. Hemû bi cût bîn yani. Bi dewera cût dikirin. Ca ji ber vê jî ew dewerna jî di danşolandin. Tenê ne di zeytûnê de hetanî di paliye de jî di danşolandin. Şixra pê dikişandin derdikirin yani ev tişkî ew e. Tabii piştî wê jî ji wê piştê kerasiyar dikirin tînan dihatin meserê. Meser hebûn. Berê mekbezê wana hedîs tune bîn. Çikî ji me re ser mekbezê kevir deyinke. Mekbezê kevir berê çunekî dişuxilê. Ca mesela çawa bî mesela em bên kevir bî yani kevrî dolab yani kevrî mezin bû. Wê kevrî mezin jî em bên îştenî heywan qatir ya bergîr ê bêtir qatir. Qatir dikirin ev ê ev car jî çe dikirin yani dîrok çe dikirin keprê ev ê qatir e û qatir li dorî hevzûk wekî ew ê çêkiribîn sewkî çêkiribîn ew sewkiya jî kevir li ser bî wê kevra jî qatir dûra diçû dihat ew zeytûn got ê çe dikirin ser wê ber kevir û wê kevra sera diçû dihat ew zeytûn çi dikirin dicaliqandin. Yani dicaliqandin ew dibî tev de dicaliqandin anekî bi dandiqê ginde bi derê ginde ji pêr wê re jî çi dibî mesela tê bîyê min bi ew ya bêrê ya em bên bi ferişxane bi tişkî wisa ew wê ewa çûpa yani wê zeytûna hatine hêrdin ew jî dikirin nav cilkê. Yani nav cilkê tabii heywan karî xwe dike. Li ser dolab digere li dorê li ser zeytûna di cecixînê û we zeytûna ê watî ew kirin celqandin dikirin cilka ji cilka jî tînan dihatin ser şede. Ser şede. Şede vere heye dibe şede heye.
وجل کنا دیدن سر شده و ده مثلا ده پای زگرت یعنی به حزب قوات و شدنو باد دان او شده باد دان گو چیه گو معنی وجل کنا ورن سر افده و رسول تابی شده وقتی باد دان او چه دبی زد جوه جلکنا زیتون دناف جلکدای جوه جلکنا زید داروی داد وکی تشتیج دو چی جرن و وی شکلی زید او دبی دا تابی ایگو باد دانجی دبی گو هنه کی به حزب قوات بن یعنی در سر مكبازي كافن دين كرت شنو كيد شغلين ام ببن مرحله حري زحمت تيدو تشبي طبعا مرحله حري زحمت گو چی مثلا جارجانو خلکه زیتونی قاتینان دواتن طبعا وکی نکاجی او یعنی باخچه و قصه یعنی که نه هبین نه یه چی زحمت مثلا تاتینا دو زیتونی ها جارنا محکی درش دکه دوران ندگیشته زیتون قارتانی لبر معصره لبر مقبضه لبر معصره قارت آف جده هرکی و انا اوا زحمت بیانه او زحمت بیانه گندجی مثلا تبر جارجانا تلچوله نه کریته نه قطرته تب شو دمو اشتا حتانی تبی چو بر یکی بگریو تا کری گنده ببرو حتی وکرو تا زیتونی خالی بار کرو خاصتا جمع قراجن و جي دور دار زحمتي بيانه شو ما أقوله كلكي زحمة لسر مكبز وشي دبي يعني عملية زيتين وقت زيتون دبين زيت أف بر وقت خست يعني شو قص وقت خست إنها مسألة تبي مسألة يدوية يدوي جي نوك أم بين يعني نام مثلا روجة شارت شوال اللي دخلناها يا ما ويداميدو نا ويداميدو قلت تشقصلي خستا 15-20 شوال كلي خستانا يعني 6 شوال بيكون تا وقت عفرين كده بيتا دفتر رندي يعني اجبار فيجي زحمتي دورده بيامانا ومقباز كم بين يعني معصر كم بون يعني جو مثلا تاني معصر آش كم بين معصر كم بين آش جابين آش اوجي دستار يعني يعني كم بين دو گندا هر چند گندا مثلا بين یه گندی ما هبین مثلا ام بین گنده در دوری ما 10 گند دهاتن جمع یعنی زحمتی بی یعنی چه دنگن هبی یا بین هبی یا دیمنن هبین مكبزة كفن كفر ودميزاند يعني مكبزة عجار اینا مثلا مكبزة كفن قلت دکاته اونا بینه بیرینی دوات بینه بیرینی بینه اونا علمه زیتون و علمه زیته اونا چه کر خاصتا دم اوه دا دشکافت دا دشکات دا اونا دکاته اونا بین چه کر سر روی مرا اونا بینه زیته بینه زیتون یعنی او بی یعنی پر او بی کسکن بی یعنی مد بین کسکن بی یعنی اره یه اوجی یعنی او زیتون وقتی نی سر هفته دمان کف کی دبین او نرن بیشتر زیتی خوشین نخوش درد کرد دنرين تدا تفرق يا تجودا هي مبينة تعمل زيتونة مكبزة كفن دو يرود مكبزة عجار دو ای والله توبی که دستابه که هر تشتی به دستابه طبیعی به نه کی یعنی اره الکترونی در اوه یعنی سریع پاک داره فقط چه قصبه به نوع که ای دستابه یعنی طبیعی به یعنی تمو جلکا و تتیدار رعد بی عمالا و جلکنا دبرن چوب داد شواندن و چاقی و زید دوات تازیت آنا و دخار زیتی که آنا کسکن گرام بو آنا هره پر خوش بیانه تبير آنينك هي يات موقفك هي قريداي موسم زيتونة جبالة تدناري وقتینی ام دچین نو باغچه زیتونا اما زیتون داده شوندن تشتی گوهری بالکش ام لبندا عطار آبین عطار وارن عطار جی چیه؟ عطار جی تشتینا مثلا ای بهتر عطاری تره دهاتن وی چوقی پره مره او تنمون نه او بیان تای او دیگرن مثلا تری تای زیتونا دیگر خاصتا نوی تریشی و تدخور تنو زیتونا دا پر او بیانه
وتری شیعانه کی گلوور گو تا دخوار تا هنگو سگ می دخوار اوی یعنی اما پر بالا میدیشین او بالا مراری ناره نه متنه هر کسی کی یه دنجی وقتی نگو کریف دواتن نو زیتینو لداف و زرنای دخستن و دیلان دگاراندن واکی دبی خستا خواهد برن اواجی پر بالکش بو و هفتش تو نماییم ویچتی ندیه کریف هاتن ناو زیتینو بده نه ناکاجی هیا ناکاجی هیا باکی من نگیشت نه اما ناکاجی دیزا نه کریف دیزا دگارن طبعا ام ملا کریف قصير سناكن يعني عم بين فنونية معنا التراث معنا جي يعني وانا ميسم دوا نبيش دا كيف خارج بين بكارا درد كاتنش خرجت خابين و زمر بي بيك بي زرنا بي دف بي ميسم دقارين و لنوف بخشة دقارين كامج مكبزي كيفن هرن مكبزي عجار حتى أم برطرنا أسبقن زيتين حتى دبي زيت دروجي ما يأيرودو بتشو مراحل دربوس دبي ما بخديه مكبز كيرو دينكر محمد حاج عبدو أو بخول عفرينة دمينة مكبزي ويجي العفرينية مكبزي وانج صالح حزارون هسدو حيشتي دوية مكبزي وان أم ببين حرفة روكيد سكيني وبشتي فتروك دن دي صوت شغلي جاري توليج بري 4 سال بي مكبزي وان نقل جدن فتلي سر شغل ودس بشغلي خاكرن مشجن دبرسي لسر زيتينو هيرو زيتون بتشمر حل دربه واستبن حتى دبي زيت كو ام بافرو ببسنج مرة قوتشا زيتون دارا برگو تكي داس لبك هنا كايا دخوزون رو كي بمينن دخونا كان دخوز درو بمينن هنا كان دخوزون روي لكن هفو دارا غاسولي برگو دبوش تكي زيتينو دشو بعد غاسولي دارا دصافا بوك دبا دارا دكفا اوي جوريشا دكشيني جوريشا چدكا يوردكا دكا هفير چدكا هوا جوريشا في هفيري ددا عجونو عجونات شيا دبين تيدو الهاف دخينا تم دوي هفيرو تم الهاف كفا بعدش معناه زيت و اوي زيتينو چوبي زيتينو دبين باليش و اوف قولای جافده بصافا دارتي چه دارتي زيت و اوف و مرق بهاور دارتي و باليش جي نارند با داركو دارا ديكانتر زيتي ومرقي زيتي دار دخا نصفي مي تاف مرقي داركو دارا فرازي باليش او چوبو ادمينا اتجاتش نامينا باشقا دار دخينا دارو او ديكانتر بعدك چمو دارا فرازي او زيت تاول هاتي دارا فرازي چه دادتر داره زيتي پاک قرط زيتي نقيده داتا و اوجي باشقا دار دخينا دارو بشتي ما دنگي خودي مكبزي بيست از تخازم تمرو وك مقارنة كتشيكي مبيني بري وهيرو چكو هرتنن كتن سر عملية عصر زيتيني نعم مبيني بري ونوكا فرق جوه يعني مبيني عرض وعزمانها يعني مثلا عم بين بري تدي يدوي بي بدور موارا ودولو مولو اما نوكا ده عصر العولمة ده عصر الحديثة يعني التكنولوجيا ده سال بساله جوراندن تيجيكرن تزيتينو ده ممكن مباشرة زيتي خدار بري تا بمها دمو داوية خلك مدى از تخازم ناسبكم داري زيتونة جبوتة تشيا وجبو خلق عفريني جي داري زيتونة تشيا داري زيتونة بخوا داري كي قدرته يعني دار زيتونة داره كي پر مقدسة از بيجي مثلا ده زمان ده زردشت وصا قبل کرد كنت ايه دارا ببره انسانو ده بره يعني دار وبالأخص دار زيتونة دار قدرتنا اجي بيد بيم انسان جو چوا شيري دايكا خوا ميتبه زيتون جي او جي مينا شيري دايكه ایگو تعدال داره زیتونه بکه او بنرینه من تعدال دایکه خودک مثلا کنم تشکیدم تشتیگو بره این تیباله مرو لمکبازه لداویه لمکبازه موسمه دا یه بره دما معصر رو وی چاقی ام واقع قچک ام پر کیف خوش دبین مندو بابی اویا نووی مندوبی وای پر حنک دکرن مسقریه دکر پر حنک دکر پر مسقره دکرن ویا دوات میسمه زیتون زید کم دکر چه بی حسب کی خواه بی حسبی گندشی تی بیره من حسب کی سور بی
و قردکی خوابی میمون ایجا وقتی مقبض ملت گشت جن بسر خونی و دکاتن قچک لدوره بین میر لدوره بین من دیویش خورا دسترا ددا کلاما و میمون خوشی قرده خوشی ویرا درقصی بچوک دست هبی درقصی او تشتکی پر بالی مرا دکشینه بالی مجی ندچی یعنی هستران گویجی هبی هستران من دیو دسترا یعنی از دخوازم تشماره بسترانه و ببین از پرنام از ما بگو یعنی شاشمینه مجابن او تشتت بالی مدعزه و ببین یعنی مثلا واده گود شوجن شوجن شوجنه شوجن شوجن شوجنه شوجن شوجن شوجنه خاری دزه حسنه خاری دزه حسنه نکنه ندرجه نکنه ندرجه ترنی نی شوجنه ترنی نی شوجنه خراکر مالا منه لمن را کر دجمنه خراکر مالا منه لمن را کر دجمنه ترنی نی شوجنه ترنی نی شوجنه شوجن پاریک ایسنه ترنی نی شوجنه شوجن پاریک ایسنه گریم سرو بنه ندی وکویل دنه گریم سرو بنه ندی وکویل دنه ترنی نی شوجنه ترنی نی شوجنه شوجن پاریک ایسنه دشته گامبل باره سپاس شترا برز رشید على السروان آگاهین و سترانه و بیرانین خوش ایکو تب مرا ایرو پاروا کرنه. شمكبزين كيفن ايكو كفرت دادقاري حتى ريان نو ايكو زيتا زيتوني دمكي كندا دردخيني الاف هاتن قهرتن سيستمي كارجي هات قهرتن لدار زيتوني او تني وكخما وك شاهدك السر چروكن خلكي وبشك جناصنمي باجاري عفريني ايكو حتى روجا ايرو بدسبيكي حر بايز كدا بهنا زيتوني تدا بلاف دبي اسبورة بيم حنيفة عبد القادر دخلك كدا ما بيرانيني عفريني تدا وقراند بودكاست مدى بيردان كا جزيرة